بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج مہاڑی ایہہ خواہش تھی کہ چھترو جیہڑے جانور قربانی لے، انہاں نی ویڈیو بنائی تے تساں نال شیئر کراں۔ میں اس ٹائم جیہڑی جگہ پر موجود ہاں، ایہہ ڈیرہ ہے چوہدری معین فرام چھترو۔ ایہہ انہاں نے بھائی ہے چوہدری نعمان صاحب، اور انہاں نال اساں رہساں۔ ڈیرے پر انہاں اوہ جانور بدھے ہوئے جیہڑے بکی گئے، اور جیہڑے جانور ہے او بازارے چ، اتھے نی وی جلی ویڈیو بناساں۔ نعمان صاحب ہوراں نال پہلے تھوڑیاں گلاں پچھنے آں، فیر اگے ویڈیو بنانے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کیا حال ہے وقار بھائی؟ اللہ نا شکر ہے۔ نعمان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ تے اے جانور معین ہوراں نے ڈیرے چ کتنیاں کہ منجھاں آئیاں؟ ست منجھاں۔ ست منجھاں۔ تے جیہڑے قربانی نے جانور ہے، او اگے معین نال مہاڑا رابطہ ہویا، او تقریباً 20 آ کے، ادھے بکی گئے تے ادھے رہی گئے۔ جیہڑے بکی گئے پہلے انہاں نی ویڈیو بنانے آں، اس تو بعد جیہڑے ہور بچنے پنج چھ تے گل گئے نے جیہڑے بکے سی۔ تے ترے اتھے بدھے۔ چلو فیر اگے بازارے نی تساں بناساں، تساں وقار پردیسی نال نال رہیا۔ شروع کرنے آں اساں چوہدری معین صاحب ہوراں نے ڈیرے پروں۔ پہلے گئیاں نی ہے، اے نال اگے بیل آ۔ نعمان صاحب، ملازم اسیں چوئی گئے۔ اے دسو کہ اے قربانی لایا؟ ہاں، اے قربانی لایا۔ بکیا وا؟ ہاں، اے بکیا وا۔ اتھا جیہڑے ڈنگر سارے بکے ہوئے، جیہڑے اتھوں بکی جانے، اتھا کنی چھوڑنے پٹھے۔ آن نواں نال۔ اے اگے آئی گیا ہے۔ اے وی جیہڑا بیل آ، اے وی بکیا وا۔ نعمان صاحب، جاؤ نا، اللہ سرے پر ہتھ پھیرو نا، قربانی نا مال آ، ثواب لبھسی۔ منہ کرسی ادھر پھیرتا ہوں۔ اس پاسے آئی جاؤ، کر سو۔ ہیلو جی، کر سو۔ نعمان صاحب، تھوڑے جے کول جاؤ نا لا، کچھ نہیں آخنا۔ اے دس، صحیح ہوئی گیا۔ اے وی بکیا وا، اے وی بکیا وا۔ اے وی بکیا وا۔ چلو ٹھیک ہے، انہاں کتنا وزن ہوسی اس نا؟ 5 من، ماشاءاللہ۔ سوہنا جی۔ اے کوئی قیمت پتہ نہیں کتنے نا بکیا وا؟ اچھا، قیمتاں نہیں۔ قیمت معین کی پتہ ہونا جی۔ چلو نعمان صاحب، اگے جلے۔ آئی جاؤ۔ اتھے جانور ہور چری رہے، اساں نیڑے انہاں نے نہ جانے کیونکہ نیڑے جاساں تے اگے لے جاسن، اساں انہاں کی چرن نہیں دیساں۔ نعمان صاحب، اتھے کتنے قربانی نے ڈنگر ہے؟ ٹوٹل اساں کول اتھے ڈیرے 10 موجود ہے۔ تے اس جگہ پر کتنے؟ اتھے چھ ست تھے، دو کچھ ادھر پڑے ہیں۔ تے دو اندر ہے نا، تے او چار چفیریاں جنگلا پھریا ادھر، ویڈیو کیمرہ مین مارسو ادھر کیمرہ۔ او سارا جنگلا چار چفیریاں پھریا، فل ڈیم جی، ہاں، تو ڈنگر باہر نہیں جائی سکنا سارا۔ ہن کیا مرضی نے اگے بازار جلاں؟ ہن آئی جاؤ بازار جلی دسنے چوہدری معین صاحب اتھا ہوسن، مزید انہاں کول جائی تے انٹرویو گھننے۔ جوس شوس پی رہے ہو؟ پہلے تے ڈیرے نی ویڈیو بنائی، ہن اپر اتھے آئے ہاں، معین صاحب ہور اتھے بیٹھے ہوئے، صحیح سسٹم پورا کیتا انہیں تے پہلے اساں نی خدمت کیتی نے اتھے۔ جیہڑا مینگو نا جوس سی، اے پین لگے ہاں۔ تے بیک سائیڈ جیہڑے انہاں نے ڈنگر جیہڑے رہی گئے، انہاں نی ویڈیو تساں کی کولوں بنائی دساں، جیہڑے بکے ہوئے نا، او تساں کی بنائی تے اگے شیئر کری اڑیا۔ تھوڑیاں گلاں ہن معین صاحب نال پچھنے آں، کیمرہ مین تھوڑے سارے کول آئی جان۔ آئی جو تساں دوئے تے کٹھے بو۔ معین صاحب، کیا حال آ؟ ٹھیک ٹھاک جی، ہور سناؤ؟ اللہ نا شکر۔ اس سال کتنے جانور ہے جیہڑے تساں بیچی چکے تے بیچنے واسطے رہی گئے؟ اب 10 ڈنگر میں اس ٹائم ہی بیچی گئے ہاں۔ ٹھیک ہے، 9، 10 ڈنگر ہالے بدھے وے۔ تے ہور مزید وی آنساں، کوئی 8، 10 ڈنگر ہور آنساں۔ لاسٹ سال تساں کتنے بیچے؟ 14 تو 15۔ جنوں اس نی نسبت کم تھوڑا تیز آ۔ کم تیز کونی، میں لگے تھوڑا جنوں نہیں آیا، مرکز سے آیا، ویسے میں اتھے بیچنا۔ ادھر اپر آئے ہو تے اس طرح مطلب جیہڑی وی گڈی ادھروں ایسی پہلے جیہڑے جانور ہے تساں نے جانوراں پر نظر پئی۔ ہالے ماڑا جیہڑا گاہک آ نا پکا، وہ 8 تو 10 گاہک ہے جیہڑے ایسے ہو جیہڑے ماڑے داند میں انہاں کی دینے ہی دینے۔ اے قسم ماڑا جیہڑا نہیں بونس ہونا۔ اس طرح مطلب جیہڑے 8، 10 اے گاہک پکے تے تساں نے اس جگہ پر کتنے بکے؟ 10 جیہڑے ڈنگر بکے نا، او ایک قسم نا ماڑا، اے قسم نہیں ہے، اس اے ایڈوانس نے گاہک سن مطلب۔ ہاں۔ تے جیہڑے اتھے ہن بدھے نے، اتھوں کتنے بکے؟ اتھوں بکے نا 10 ڈنگر اتھوں بکے۔ 10 بکے۔ کچھ اتھے آنے کولوں پہلے بکے، گھر بکے اتھے ڈیرے پر، کچھ اتھوں، ٹھیک ہے، اج وی بیچے، چار ڈنگر اج بیچے۔ اج بیچے نے، تے جے بکی گئے تے فیر آنے او مزید ہور آنساں۔ جی ہاں، مزید ہور آنساں۔ تے ویسے تساں کول جیہڑے جانور ہے، سبھاں نالوں ہائی قیمت کتنی ہے؟ ہمارے کول جناب والا ڈنگر بالکل مناسب قیمت نا آ، ڈنگر تساں چیک کرو، ٹھیک ہے، 1.5 لکھ نا آ، جیہڑا 4 من نا آ۔ 1.5 لکھ نا۔ اس ویلے تساں کی پتہ ہے کہ گوشت نا ریٹ وی کس طرح آ۔ ہاں، یہ عام ریٹ، ٹھیک ہے، 800 ہویا ہوا۔ ٹھیک ہے، او تساں کی 1.5 لکھ نا ڈنگر ملسی، 1 لکھ۔ تساں ہالے تک 10 ڈنگر بیچے، سبھاں نالوں مہنگا کتنے قیمتاں نا بیچیا نے؟ سبھاں تو مہنگا میں 2.5 لکھ نا۔ 2.5 لکھ نا۔ تے سبھاں نالوں جیہڑا سستا ہے، او کتنے نا بیچیا نے؟ سبھاں تو سستا بیچیا نے، سمجھی کرو، 1.5 لاکھ کولوں اپر اپر ہی ہے۔ 1.5 لاکھ تو اپر ہی ہے۔ ہاں، ہاں۔ جی، 1 لاکھ سستے سستا بیچیا نے جی، 1 لاکھ 40 ہزار نا۔ 1 لاکھ 40 ہزار نا۔ چلو ہن کیمرہ مین کی آنے آں، مزید جیہڑے جانور بدھے ادھر جلنے آں، اپر انہاں نی ویڈیو بنانے آں۔ وقار صاحب پہنچی ہیں دانداں نی جا۔ ہن اپر اتھے جیہڑے جانور بدھے انہاں نی ویڈیو بنائی سکنے آں۔ کیمرہ مین کی آخساں ساڑے نال نال آئی جا۔ پہلے شروع کرنے آں معین صاحب ہوراں کولوں۔ معین صاحب۔ ہاں جی جناب۔ جانوراں نے متعلق یہ دسو کہ جانور سیل ہے؟ جی ہاں، بالکل سیل ہے جناب، تساں آرام سکون نال جتھا مرضی اے تکی سکنے ہو، نواں بندہ آیا لیکن جانور کوئی نہیں، کالے کلر ہی بڑا خوبصورت بیل آ۔ چلو معین صاحب انہاں کی اگے گھنی جاؤ۔ آیو سنیک جی مرسو نے۔ مڑی اگے اے آئی گیا، اے وی کالے کلر اچ آ۔ اے وی خوبصورت ہے، اس نا رنگ جیہڑا ہے کالا۔ بڑا خوبصورت ہے، اس نا وی رنگ جیہڑا ہے او کالا آ۔ ہاں جی وقار صاحب، سفید ہے دا ہے۔ اے اگے آئی گیا وا، چٹا تے کالا مکس اس کی۔ نعمان صاحب، اس کی کیا آخنے ویسے؟ اے جیہڑا رنگ آ، ڈبہ رنگ آخی سکنے؟ ہاں، ڈبہ رنگ۔ مڑی اگے آئی گیا، اے نال ہی جیہڑا ہے کھولی تے چیک کرانے آں تساں کی۔ سفید رنگ۔ ماشاءاللہ، یہ بھی خوبصورت ہے۔ کئی جانور ہونے، او دوئی طرح کرنے، مطلب مستی کرنے، اگے پچھے نسی جانے، جیہڑے جانور ہے، او سارے سیل ہے۔ بالکل سیل۔ بس صحیح ہے معین صاحب، زبردست ہوئی گیا، زبردست، بس صحیح ہے۔ بہترین۔ اتھوں تساں تھوڑی چلو جی، ہن نیکسٹ جی وی کنی جانا۔ کیمرہ مین تھوڑا۔ وقار صاحب لگے جاؤ کول۔ جاؤ نا کول، ڈرنے کیوں؟ تساں کو دوئی سائیڈ ہوئی جاؤ۔ سامنے اچھو، ہاں، آئی ہیں۔ وزن وی انہاں نا ٹھیک آ۔ خوبصورت ہے؟ خوبصورت ہے ماشاءاللہ۔ اگے تکو وقار صاحب تھوڑا۔ چلو معین صاحب، میں ہن پچھوں مڑنا ہے۔ نہ، نہ، کوئی نہیں۔ آئی جا، آئی جا۔ سیل بیرے۔ اگر کسے گھننے ہوئے نا، چوہدری معین نا میں نمبر چلائی اوڑساں، تے بندہ پھر اس معین نال رابطہ کری گھنا۔ انشاءاللہ تساں نا جیہڑا ریٹ ہوسی، او مناسب ہوسی۔ کیونکہ قربانی کی ٹائم ہالے رہی گیا، 2 ہفتے آئے۔ یہ چوہدری صاحب بہرا۔ نال اے وی بھائی لوگ کہ پورے ڈڈیال کولوں جائز ریٹ ہے اتھا۔ اگر کسے بایا کہ تساں نا ماڑے یوٹیوب تکی تے آئے ہو، تو پھر معین صاحب پر تساں کی تھوڑا جہا خصوصی مزید ڈسکاؤنٹ ڈسکاؤنٹ دیساں۔ معین صاحب جے ساڑا ناں گھنی تے ڈسکاؤنٹ ہوسی نا؟ ڈسکاؤنٹ ہوسی جی۔ آنے خصوصی ڈسکاؤنٹ ہوسی۔ ٹھیک ہے جی۔ جتنا ڈسکاؤنٹ منگسن ہوسی۔ بہترین ہوئی گیا جی معین صاحب۔ چلو جی، آ جاؤ۔ ہن اے چٹا بہڑا چیک کرانا۔ بس کیا ہی؟ نعمان صاحب، انہاں چوں تساں نا کیڑا پسند آ؟ یارا، مکی او کالا بہڑا سوہنا لگا۔ کیڑا؟ او جیڑا بدھا۔ ہاں، مکی وی اوہے سوہنا لگا۔ جیڑا ڈیرے پر وی بدھے سی، او زیادہ سوہنے سی، او وی۔ ڈیرے پر وی۔ او جیڑا بڑا بہڑا چٹا سی نا، او کافی خوبصورت سی۔ نواب نتھو بہڑے کے پورو نپروں۔ یہ سوہنا سی۔ بس ٹھیک ہے، انہاں کی یہاں تھوڑا دور۔ بس ٹھیک ہے۔ آئی جاؤ معین صاحب اگے۔ اینڈ پر تساں کی دسنے آں، اس نا جیڑا کلر آ، بلیک، کالے کلر وچ۔ اور خوبصورت کالر۔ نال وی اگے وی آئی گیا۔ سب نالوں جیڑا ویسے سارے ہی خوبصورت ہے، قربانی نے جیڑے وی جانور ہے، لیکن کالے کلر ہی جیڑے نا، اے تھوڑے زیادہ خوبصورت ہے۔ اینڈ پر ہن جیہڑی ویڈیو ہے ساریاں جانوراں نی بنائی، تساں نال شیئر کری اوڑی۔ ہن اینڈ پر پچھنے آں معین صاحب ہوراں کہ قربانی نے حوالے نال ویڈیو تکنے لئی کیا پیغام دینا چاہنے ہو؟ قربانی نے حوالے نال ایہہ پیغام آ جی، اچھن تے فون نمبر دعا جے، دعا ہوسی تساں کول۔ او آ تساں نمبر میں چلائی اوڑساں۔ تے بالکل مناسب ریٹ ہوسن تے انشاءاللہ جائز تعاون ہوسی۔ ٹھیک ہے جی، وقار پردیسی کی دیو اجازت۔ اگر زندگی رہی نا تو کسا ہور ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔